درود و رحمت منی مراداریں چاروں کو گزاروں کا سلامت بات ہے یہ جارو دزبندی دومی بہریں کے نوما گپ جنے ہما مردم کے بلوچ راج دفترہ پولنگ کنگ لوٹنت یوٹیوب چینل بلوچ زال گلانی اکساں یا ریکارڈنگ یا ہما توار بندہ مردینانگا ریکارڈ کنگو بلوچ راج نام سرا یوٹیوب چینل شنگ کنگایا زانگ نبی کی بلوچ راج ہما وط بلوچاں کے شنگ کنگایا یا ہما درآمداں کے بلوچ راج راج دفترہ لوٹاں پولنگ بکنا بائدیں کہ میں بلوچ راج ہما ورنہ ہما زانتکار کے رسانگ دراں یوٹیوب چینل یا کمپیوٹر باب گشا جہاں پتائیں موکو ٹٹو دامگ تہا کہ جہانی پتہ تک زبراں بائدیں کہ آئی چیز شوہاز کاریہ بکنا کہ یہ کجا مردمہ کے بلوچ راج دفترہ پولنگ کنگائیں تو زاو بدو جنینو مردینانی ہما ریکارڈ کے ٹیل پنہ گوانکو گپ کنا چاوتی ملک یا دران رہا یا ہمودا عشق و عاشقی گپ جنن تو ہمیں عشق و عاشقی گپاں ریکارڈنگ مرچاں کنگائیں تو یوٹیوب چینلہ ہم ایر کنگائیں پا بلوچ راج یعنی بلوچ راج نام سرا او جنین آدمانی کسانی چکانی میزال گلانی سہسرانی اکساں گرگو ایر کنگائیں وہ ہنچیں سو تو شہر ہستن کے پدا آہشنگ کنن تو درآمد مردمانی مثلا ہما راجانی کے ناچ بیننگے ناچ کنا یا دیگر راجاں ناچ کنا بلوچان نام سرا یا ساڑیاں یا گبانو ہنچیں چیزش برا بلوچ راج سوتانی سرا یوٹیوب چینل اور کنگو بلوچ راج نام سرا شنگ کنگایا وائدیں کہ میں بلوچ راج ہما زانت کریں مردم برات واجہ کماش ورنہ ای چیزیں شوہاز کاریہ بکنا کہ چونے مردمہ کے بلوچ راج ناما پولنگ کنگایا یک دزبندی 6 مہینے مگا ماں ہمیں چیزیں مارگایا امید کنا کہ بلوچ راج ہم ہر چک چار تگاں آئی ہم یہ چیزاں نمنی چوشیں چیزاں ایر جن کہ میں بلوچ زال گلانی گپاں مردینانی گپاں بیننگیں گپاں کے یوٹیوب شنگ کنگایا امید کنا کہ شما بلوچ راج یہ گپا دل گوش دے دومی ماں کائیں نو اولا ماں گپ جتگا بلوچ بزان تو انو ماں کائیں دود روبیدگ چیاں یعنی بلوچ راج یک دود روبیدگ واہن دے دود روبیدگ ایک راجی زند بودناکیہ پدر کنک آئیا وتی زندہ چون گوازینی یا چون گوازین تک آئی بود و کمال چیئیں دود روبیدگ چیاں یکی ہمائیں کہ انسانہ ابرمی و پیدائشی گونے ہما چیزاں کہ انسانہ چے ابرمی گونا یکی ہما روبیدگیں کہ انسانہ قدرتی ہمراہیں دومی ہما راج کردنت یعنی کہ راج پوتی چاگردہ راجاں پوتی چاگردہ جوان کتگاں میں بلوچ راج یک کردی یک روبیدگی دودی کہ ہنچو کما گوشت سیمی ہما بہر کے انسان یعنی دود روبیدگی سیمی بہر کجامی کے ہما بہر کے انسان مارشتانی درنگازیہ کنتے یعنی تہ انسان کہ آہی مڑاداری یا زہرشانی یا ہما زیمر صوت زیمر ساز مار درنگازی کنتے یعنی مارشتانی درنگازی یہ سے بہرم وہ بعضیں بزانتے مثلا بلوچ راج شرری ہستان کے آروبیدگان تو گکایاں بجاری مہمان نوازی داد بخشی باہوٹی حشرکاری پتر چتر بیر معاف کنک پہل کنک بیمار نادروہانی حال پرسی بلے مرچی کہ جست نہ کنا یک بیمار بھی کس نہ روتے
وتی دو دروبیدگ مگار کتگاں شادی دیوان یا راج ہما مڈیانی پہریزک میں راج نشانن چشک کلاتنت چشک میں راجی ڈم بنت آثار قدیم گشنتش کہ اودا میں راج دفتر کلنا او میں راج دفتر پدر کنن بائدیں کمائشانی شوہازگا جہد بکنے او ہمیں مردم کہ میں بلوچ راجہ برنام کنگ جہدایاں ایشان شوہازکاری کنگ و پدر کنگ ببا مانچے بلوچ راجہ ہما ورنہ زانتکاراں کہ کمپیوٹر و باب گشو جہاں پتائیں موکو ٹٹا زبرو انجینئرو زانتکاراں آئی باروا پٹ پول بکن تو مردمان در بگیجن تو بے نقاب یعنی مردمان بلوچ راج دیما بیارن یا یوٹیوب چینلا رپورٹ بکنن کہ یہ ہستیں میں بلوچ راج یک راج یہ دو روبیدگاں پولنگ کنگاں اشاریں کارنہاں سلامت بات ہے منی دس بندی کو بلوچ راج ہمیشہ کہ وہ تی دو روبیدگاں وہ تی ناما پولنگ مکنے ہما مردم کے پولنگ اشکاں آہانی دین دارا بھی سلامت بات ہے علی جو مزامرانی ہے پر مہر دروت و درہبات پشما سرباتاں وتی راجی کماشانی وتی راجی ازمکارانی وتی راجی گشندہانی وتی نیگراہانی وتی مستر و کماشانی وتی مات پتانی حزمت و گپا بگرت مسترین عزتہ بکنے تو کسترین سر رحم بکنے سلامت بات ہے